کہ سویرے دا کݙے نکل ڳئی ہو؟ اڄ تاں نظردا ہی نہیں پیا کتھائیں۔ پتہ نہیں چندرا ڳیا ہوسے کتھائیں۔ ایہو تاں خراب کیتی ودے خود ساکوں۔ نہ کوئی کم والے پاسے روح لڳدے سے، نہ کتھائیں کر کوئی ایہو کریندے، چپ کر تے بس منہ چا تے ویندے پیا۔ تیݙا بھرا ہے، توں اتنی چھوٹ ݙتی کھڑی۔ کیا چھوٹ ݙے، میکوں آپ نہیں سمجھ آمدی۔ ہݨ ماشاءاللہ جوان ہے، بھئی آپ سوچے بھئی نال کجھ کرݨے والا، چلو تہاݙی کوئی شادی شودی کرواؤں، کوئی خوشیاں آون۔ بچپن توں سمجھائی رکھے ہا تاں نہ وڳڑے ہا نا۔ کیا سمجھاؤں آ ہݨ، ابے توں بعد ولا او ساݙی ڳالھ ہی نہیں منی پرلے۔ چپ کر تے ہر ویلے تاں دماغ پٹیا ودا رہندیس۔ ایہے دے لاݙ ہک ݙیہاڑے نقصان ݙیویسن۔ اللہ کرم کریسے، اللہ حیا ݙیویس بس کیا۔ او جلالیا، اے کون ہے؟ کون کیا مطلب؟ ذال ہے میݙی۔ ہاں؟ کیڑھی ذال ہے؟ کݙݨ شادی کیتی؟ بس میں کر آیا شادی۔ او خیر ہے، کیا تھیا ودی؟ کیویں شادی کر آئی؟ اے ایویں، ایویں، ایویں کر آیا۔ خیر ہے بلالیا، کوئی چھوکری بھڄا تے نہیں وی آیا؟ رکشے تے آئے سے، رکشے تے۔ بھڄا آیا ہوسے۔ اے ساہ چڑھیا پیا اوکوں۔ اتھے ہی لتھے سے، پیدل ٹردے سے کہ بھڄا آیا ہوسے۔ اوئے، اوئے، بندے دا پتر بݨ تے ڳالھیں کر۔ اے نویں ڈرامے نہ کر ٻیٹھا۔ ݙسا کون ہے؟ ݙسیا تے ہم کون ہے؟ کون ہے؟ ذال ہے میݙی، ذال، ذال۔ اوئے، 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 بندے دا پتر بݨ، ذال، ذال۔ ایویں نہیں ذالیں بݨ ویندیاں رہندیاں۔ کیویں شادی کر آئی توں؟ شادی ہک نہ ہک ݙیہاڑے تھیوݨی ہے، تھی ڳئی ہے۔ تہاݙے آسرے تے رہوں ہا، اڳلے 50 سال شادی دا نام و نشان نہ ہووے ہا۔ ہاں۔ شاباش ہے، شاباش ہے میرا پتر، صحیح کیتی ساݙے نال توں۔ اوئے، میں تاں ایہو سوچیندا ودا ہم جو بھئی ہݨ میں کجھ کماوݨ والا بݨے تے میں ایندی شادی کرواواں۔ میں تاں ہی سوچ اچ ودا ہم توں بھڄ تے پرنی تے اڳوں آن بھی لئی۔ پلے تساں سوچو ودے ہیں، اساݙے وال چٹے تھی ونڄن ہا تہاݙے سوچݨ دے چکر اچ۔ اساں کر آیوں، تیں کرواوݨی ہئی، میں کر آیا رولا، میں کہا مکاؤ۔ تیݙے پیار دا اے فائدہ چاتے سی ناجائز۔ اچھا، اے ناجائز ہے۔ او تساں تاں چاہندے ایہو کجھ ہاوے جو میݙی شادی نہ تھیوے، جائیداد دے اتے نانگ بݨ تے ٻیٹھے رہوں۔ ہیں، ساری ہڑپ کرݨ دے چکر اچ۔ وݙے بھرا نال بدتمیزی کریندا پئیں توں تاں۔ اے ݙیکھو، کہ نانگ بݨے ٻیٹھے۔ ہائے نہ، نہ، نہ۔ اللہ، اللہ معافی۔ جیلے حیا مک ونڄن ولا ایویں ہوندن۔ کیا ہݨ تیکوں ݙساں؟ ایہو توں صحیح آہدی ٻیٹھی ہاویں جو اے کݙیں کوئی چن چڑھا ہم سی۔ اڄ تازی ڳالھ تھئی ہے، خود منہ دی کیتی اڳوں آ ڳئی ہے۔ میکوں لڳدا ہا۔ کیا لڳدا ہا؟ میکوں لڳدا ہا توں چن چڑھیسیں۔ ہاں، ہݨ چڑھا ݙتم نا، آپے لیم سے۔ ہاں، با اے میری ذال ہے، اے اپݨا جانو۔ ہاں جی۔ اے میرا وݙا بھرا ہے۔ السلام علیکم۔ بس، سختی نال وݙے بھرا ہیسے، صرف وݙے بھرا ہیسے، ساݙا آکھیا کوئی نہیں منیندا۔ وائے اللہ، حالی خوش کینوی، وہ کݙاں خوش تھیسیں، وہ میرا بھرا وا، حالی وݙا بھرا ہے۔ ہاں، چھوٹی بھرڄائی سلام کریندی پئی ہے، بس اساں خوش۔ کیا دی بھرڄائی، پچھݨ تاں گوارا نہیں وی کیتا۔ تو کیا کراں، فون کراں پہلے تہاکوں، سئیں میں پرنیندا پیاں، سائن کریسو؟ ایہے سائن تاں قیامت تک نہ تھیندے ہن۔ ابا بس، بس، چھوڑ، چھوڑ، رہݨ ݙے بس۔ جیڑھا کجھ کر ہے، مل ہے مکالا، بس ٹھیک ہے ہݨ۔ ہاں، اے اپݨا گھر ہے، تسلی نال رہوݨا ہے۔ ہاں، تسلی نال۔ بالکل، کوئی ٹینشن نہیں گھننی، مالک ہی توں، اول آخر آپ ٻیٹھی توں۔ ہاں، مالک ہی توں۔ تے ٻیا توں مالک رہسیں ساری زندگی۔ ہاں، تے مالک ہاں۔ چلو کوئی نہیں، تساں ہی مالک ہو۔ اے ساݙی مالکڑی آ ڳئی ہے، ہݨ پورے ٹبر دا اللہ مالک ہے۔ میں تاں سمجھدا ہم، میݙے پرنیجݨ توں بعد وستی آلے سڑسن، دھوئیں اٹھسن، دھوئیں۔ اے تاں خود میرے گھروں دھوئیں نکلدے پن۔ وݙا بھرا تھی تے سڑیا ٻیٹھے، ݙیکھ۔ ٹھیک ہے با، ٹھیک ہے با، ہݨ سر نہ کھا، جیڑھا کجھ کر رہی بس ٹھیک ہے، اپݨی زندگی آپ گزارو۔ منن کیویں نہ، ٹیکا چلدے آپاں۔ ہاں، ڄلو تہاکوں گھر وزٹ کرواؤں، آؤ۔ بھاݨے اچ گھن ونڄے، وزٹ کراوے سو۔ تے انگلش نکلݨ پئے ڳئی ہے، رن کیا گھن ہے؟ وزٹ۔ واہ وے، وزٹ دے منہ والا۔ کیا کر رہے تاں؟ توبہ، توبہ۔ آکھیا ہم نہ تیکوں، ہݨ آیاں پولیساں، ہݨ پوسن چھاپے گھر اچ تے سارے کوں لڳسن لتر۔ او آرام نال، آرام نال، توں تاں کوئی چنڳیاں ڳالھیں کر، توں بھلا خود ݙراوݨ ٻہہ ڳئی ہیں۔ کہیں دی رن بھلا کڈھی ودی۔ او چھوڑ توں، اوں ڳالھ کوں تاں بعد نبڑسوں پئے، توں ہیندے کنوں چھوہر کنوں ونڄ تے پچھ، او جو کیا چکر ہے، کیویں رولا پڑے، کیویں شادی کر رہے ہیں، تے بھڄ بھلا تاں نہیں آئی، توں ہیندے نال ڳالھ کر، کنوار نال۔ میکوں ݙسیسے میسݨی۔ توں کوئی نہیں، الوا تاں سہی، تیرے رناں رنے نال ہوندے ہن، بہتی ہک ٻئے کوں ڳالھ ݙس ݙیندے ہن۔ پچھس توں ایندے کنوں اپݨے حساب نال۔ چلو میں پچھدی ہاں، پر لڳدا نہیں میکوں۔ خیر، خیر، توں پیار نال پچھی۔ ساکوں ڈھکوا تے راضی ہے۔ آڑیا کنوار بھئی ٻاہر ٻہہ میں نال چاہ پی، کوئی اپݨی بھرڄائی نال حال حویلا کر۔ آ ڄل ٻہہ۔ اے گھن، اے چاہ پی۔ اتنا مٹھا لیندی پئی، خیر ہے بھرجائی؟ نہ اڑی اماں، توں ساݙے ٻالیں آلی کار ہی۔ اچھا، اے ݙس۔ پچھو۔ اے شادی توں پیو ماء دی مرضی نال کیتی یا بھڄ تے کیتی؟ واہ اڑی تیری، تیکوں میں بھڄݨ والی لڳدی ہاں؟ میکوں تاں توں بھڄی ہوئی نکل لڳدی ہیں۔ توں تاں میکوں نکلی ہوئی لڳدی ہیں۔ میں آکھاں اتنا مٹھا کیوں لیندی پئی؟ پکڑ اپݨی چاہ، میں نہیں پیندی۔ توں تاں ہیویں اصل جاہل مرے۔ میں تاں کنوں پچھے جو شادی تیݙے پیو ماء دی مرضی نال ہے، توں تاں بدتمیزی، میں تاں کھکھر اچ وٹا مارے۔ ہاں، توں میکوں جاہل آکھاں، توں جاہل، تیرا خاندان جاہل، تیرا ماء پیو جاہل۔ آوݨ ݙے اڄ توں ولا نظامی کوں، ݙیکھ آوݨ ݙے۔ تھیندا کیا ہے۔ ݙیکھیں۔ ہاں، بدتمیز جاہل، کتھوں پتہ نہیں پرنیج آئی ہو۔ ݙیر میرا نام۔ ہاں، ہاں، اڑی کھا کھا کے ڈھپھی پئی موٹی سنڈی۔ تھپڑ ماریم نا، دیوار اچ لمبی کھڑی سی، نہ ڳئی۔ میں تیری عزت کریندی پئی آں، نویں کنوار توں سر تے چڑھی پئی۔ چل دفع تھی توں، ݙیکھ سہی تیرا میں کریندی کیا حشر اڄ۔ میں تیکوں تھپڑ ماریم نا، دیوار توں لمبی پئی ہوسی، جاہل نہ ہووے تاں جاہل خاندان دی۔ بدتمیز، میں تیرا لحاظ کریندی پئی آں، توں میری چھوٹی بھڄائی ہے، توں اڳوں بدتمیزی کریندی پئی۔ آوݨ ݙے نظامی کوں، ݙیکھ تیکوں گھروں نہ کڈھوایم تاں۔ اے توں جیڑھے چار کتا پکڑی ودی نا، میں تیریاں چار کتا پکڑ کے تیکوں تیل نال لمبا ݙیساں۔ لمب کھڑیساں جاہل، چل وے چٻالا۔ توں میکوں ہتھ لے، میں نہ تیرے نا۔ کیا ہے، کیا ہے، کیا ہے؟ میں تاں پر کیا ہے رے، چھوڑ، چھوڑ سے، do, do, do. کتھوں گھن آئی توں نمونی نا آ ڳئی، آپ جی جاہل پکڑ تے آ ڳئی۔ آپ نانگ ہوسے، آپ نمونی ہوسے۔ 2 منٹ، 2 منٹ، بریک تے پے۔ ݙیکھ سہی تیرا بھرا آندے، تیݙی وی لتریشن کرے تے ہیندی وی چٻل دی۔ او بھرجائی۔ توں چٻل ہوسے۔ اے چٻی جی پروتھی دے منہ والی۔ توں چٻی، توں پروتھی دے منہ والی۔ شٹ اپ! جاہل پتہ نہیں کتھوں پکڑ تے ساݙے گھر نمونے گھن آئی۔ او چپ کرو۔ توں ہے گھٹ آویں نمونہ، اے نمونے کوں پکڑی، ہاں؟ اوئے۔ وݙی نمونی ہوسے۔ توں ویلا کر جلدی، ویلا کر تے ݙیکھ سہی تیرے بھرا کوں آکھ تے کرویندی کیا واں۔ او بس کر، بس کر میری بھرجائی۔ ایہو میکوں پہلے پتہ ہے، کوئی نہ کوئی بہانہ بݨا تے توں جھیڑا ڳنڈھیسیں۔ بہانہ بݨا تے تیݙے اتے پردہ ݙیواں تاں بہانے کائنی، جے تیݙے کرتوت تیݙے بھرا کوں ݙساں تاں ولا بھڄائی بہانے بݨیندی ہے۔ تساں ݙوہیں دے کرتوت اڄ سامݨے رکھیساں، تہاکوں گھروں نہ کڈھوایم تاں میݙا ناں بتلا ݙیویجو۔ آ بدال ولا ناں، اساں گھروں نہیں سے نکلدے، تہاکوں کڈھیسوں۔ تہاکوں کڈھوا تے رہساں میں۔ چلو ݙیکھ گھنسوں آ۔ ݙیکھ گھنو اڄ تھیندا کیا ہے، اے نمونی دا تے اے نمونے دا اڄ ݙیکھ سہی۔ توں نمونی، چپ، تیرا خاندان نمونہ۔ تساں سارے نمونے، تیݙا خاندان نمونہ، نکلو اتھوں دفع تھیوو۔ وݙے چھوٹے نمونے۔ چپ۔ سارا خاندان تیݙا نانکا ݙاݙکا نمونہ۔ او بھرجائی، او تے چلو چھوٹی ہے۔ کتھ دی چھوٹی ہے؟ ماء پیو دے گھروں بھڄدے ہوئے انہاں دا نک کپیندے ہوئے حیا نہیں آیا؟ بدتمیز جاہل، چھوٹی ہے، بھا لڳے تہاݙے سر کوں۔ عقل والی ڳالھ۔ حوصلہ اتے اتے میں کروں۔ کیا ہے؟ کوئی تاں بے عزت کرواوݨ گھن کے آیا ہوئے میکوں۔ اللہ دی۔ آ، چپ تے کر۔ بابا، بابا۔ اچھا، میری ڳالھ سݨ۔ میری صرف ڳالھ تو سݨ۔ میری زندگی برباد کر ݙتی ہے۔ او بھرجائی۔ اچھا، چپ تے کر۔ اے میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ نہیں، میری سݨنی، توں میکوں برباد کر ݙتی ہے۔ کیا برباد؟ زلزلہ آ ڳئے، سیلاب آ ڳئے، مر ڳئی کیا ہے؟ ابے میں مر ونڄاں تیری۔ اچھا، جا، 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 میری ڳالھ سݨ۔ آپاں جیڑھا نا، ایہو بدلہ گھن تے رہسوں، توں پریشان نہ تھی۔ توں ݙیکھ، میں کریندا کیا تیری خاطر۔ اڄ بھرا کوں آوݨ ݙے، ہک ہکاݨ اوندے نال تھی تے رہسے۔ اے ݙیکھ، وݙی بھرجائی بݨی ودی ہے، پݨی پئے وے ہک ٻئے کوں، کیوں گناہ کریندے پئے وے؟ اساں ٻیٹھے کیا واسطے جوان؟ اتے ٻہہ۔ پہلوں کیتی ہے۔ چلو، پہلے بالنگ کیتی ہے، توں بیٹنگ کیتی ہے، ولا ہوں توں بالنگ کیتی ہے، ہوں بیٹنگ کیتی ہے۔ کم تے برابر رکھے وے نا۔ ویسے مزہ آ ڳئے تیرا، جیڑھا توں چھمبی نا، میں آہدا جو پتہ لڳدے جو مقابلہ تھیا کیویں۔ توں پکا میرا بدلہ گھنسیں نا؟ کیا ہے، قتل تھی ڳئے؟ گھنساں بدلہ، ݙیکھ تاں سہی کریندا کیا ہاں میں۔ ول ٹھیک ہے۔ ہاں، اے وارے دی انتظار ہے تاں ہم میں، ڄل توں آ۔ کیا ہے، کیا ہو گیا، کیا؟ تیں میکوں آکھیا جو ہوں کنوں پچھ، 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 نکل تے اے آپے پرنیجی ہے۔ ہاں۔ میں پچھم او جاہل کنوں، چاہ کوں پلیم، جو اے گھن چاہ پی بی بی، ݙس توں پرنیج تے یا نکل تے ہیں۔ او تاں کوئی بدتمیز ہے انتہائی، کوئی جاہل رن ہے او۔ نال تیرا بھرا رلیا ودے، او ہوں کنوں وݙا جاہل۔ ݙوہیں میݙے ڳلیں پئے ڳن، جیویں کھکھر اچ وٹا ماریم، چھتی کھکھر آنگݨ پئے ڳن میکوں ݙوہیں ڄݨے۔ اچھا، خیر ہے، خیر ہے، کوئی ڳالھ نہیں، توں آپ صبر رکھیا کر۔ کیا دا صبر رکھاں، اتنی او تاں بدتمیزی کیتی ہے میرے نال۔ چلو کوئی نہیں، ہݨ نہ پتہ نا، ہݨ پتہ لڳ ڳیا نا جو بدتمیز ہے۔ توں آپ سائیڈ نپ ڳئی کر۔ سائیڈ نپ ڳئی کر، توں ہی میکوں پٹھے مشورے نہ ݙتے کر نا۔ میکوں ہݨ کیا پتہ، میں کہ صرف چلو پتہ لڳ ویسے جو کتھوں دی ہے، کیویں شادی کرے۔ ہا، تیکوں اپݨے بھرا دا پتہ کائنی؟ خیر ہے، وݙی بݨ توں۔ آپ انہیں دا ہے کون؟ او ماں پیو دے مرݨ توں بعد تاں سارا کجھ ہوندا آپاں ہیسے۔ خیر ہے، او آپے ہولے ہولے عقل آ ویسے، آپے عزت کرݨ پئے ویسے۔ توں آپ وݙی بݨ تے توں آپ سائیڈ نپ ڳئی کر یا سمجھایا کر پیار نال، آپے عقل آ ویسے۔ پہلے ہی اک میں وݙی بݨی ہاں، ہݨ ہی چلو میں تیݙی من گھنساں، لیکن ہنیں دی کیا گارنٹی؟ انہیں تاں ولا ہی او فساد کھڑا کرݨے۔ نہیں فساد کھڑا تھیندا، بس توں آپ سنبھالݨ والی بݨ، کجھ نہیں تھیندا۔ جلالی، اوئے جلالیا۔ کیا ہے؟ ایݙے آ۔ کوئی سیاݨا تھی میݙا پتر، بھرا ہئیں، میݙا پتر وی ہئیں۔ کیا سیاݨا تھیواں، میں الٹیاں کریندا وداں۔ اوئے نہ ابا، ہر ڳالھ کوں الٹ نہ گھن ڳئے کرو۔ کیا تھیا ودے تہاݙا؟ او تیݙی گھر والی دے کم ݙٹھی، نویں کوار مئی دے، وݙی بھڄائی دے سامݨے تھی ڳئے، توں سارا دھووݨ پئے ڳئے۔ بلے، عقل اساں کروں، سارا کجھ اساں کروں۔ میکوں پہلے پتہ ہے، کن بھری ٻیٹھی ہوسے وݙے بھرا دے۔ اوئے او کائنی بھری ٻیٹھی، کائنی بھری ٻیٹھی، توں خوامخواہ ہر ڳالھ کوں فساد نہ پا ڳیا کر۔ پٹھے دماغ دا کجھ سمجھیا ہی کر۔ میں تاں سمجھاوݨ دی کوشش کرنا پیا بھئی نویں کوار آئی ودی ہے، چلو آ تاں ڳئی ہے، ہݨ گھر اچ کوئی جڳ نہ سݨے یا روز روز لڑایاں، ہوں کوں ذرا پیار نال سمجھا ٻلہا تے۔ بلے! آ، ہوں کوں میں جھلاں، اے نہیں جھلیندی، 575 مندا کڈھے، او تاں شودی وچاری معصوم منہ کر تے صرف روندی رہ ڳئی ہے۔ مجال ہے جو اڳوں ہوں لفظ ہی کڈھیا ہووے، ہی کوں جھل۔ وے میرا بھرا، کیا تھی ڳئی؟ خیر ہے وی؟ ہوش اچ ہیویں ادا؟ توں خود ݙٹھی، جھلیندی تاں اوہا نہ ہئی، الٹا اوہا میݙی بے عزتی کرݨ دی کھڑی ہئی۔ ووئے اللہ، توبہ، ایہو تاں میں خود ݙٹھم جو توں نہ جھلیندی ہاویں۔ او شودی دی اتنی ہستی ہے جو تیکوں کجھ آکھے؟ اچھا خیر ہے، خیر ہے، او شودی، شودیاں کوئی کائنی ہوندیاں، رناں جیڑھیاں ہوندین تکڑیاں ہوندین۔ شودی نہ آکھ تے اوکوں بچوا، اے وݙی بھڄائی ہے، ماں دی جاہ تے آئی، او عزت کرݨ سکھ۔ کیویں الویندا ٻیٹھی اوندے نال؟ او ماں دی جاہ تے ہے، مال سلوک ہی تے رکھے۔ او بس، کیا گھر وسایوں ابا توں، توں ساݙا ناں اچا کریسیں پیو دا۔ ہاں، ایہا میکوں پہلے پتہ ہے، تساں ذال پئے نا میری شادی کنوں خوش ہیوے کائنا۔ ہالی ݙوجھے ݙیہاڑے فساد شروع کر ݙتے بھرڄائی نے۔ تساں تاں چاہندے ہاوے اساں ساری زندگی بعد اینکوں کوارا رکھوں، ساری جائیداد دے اتے اساں نانگ بݨ تے ٻیٹھے رہوں، ہڑپ کر ونڄوں۔ ایہو کجھ ہے تہاݙے دل اچ۔ ہی سانگے ݙوجھے ݙیہاڑے لڑائیاں شروع تھی ڳن۔ ٻہو تساں۔ معافی، معافی۔ چوکھی جائیداد ہے ماں پیو دی، کروڑیں روپے دی، جیڑھی بابا اساں کھادی ٻیٹھوں تیݙی۔ جتنی ہووے ڈھیر ہے، پر ݙیو۔ ݙیو۔ ہݨ سݨ گھدی، اپݨے کنے نال ہݨ سݨی جو کیا آکھ ڳئے۔ اچھا، ہݨ کیا کروں بھلا انہیں کوں؟ مار سٹوں؟ توں آہدی میݙا قصور ہے میݙا، میں تاں وݙی بݨی ہاں، او نکے نہیں بݨدے۔ خیر ہے، کوئی ڳالھ نہیں، او وݙا آپاں کوں بݨنا پمسے۔ او سارا زمانہ تھو تھو کریسے، آکھسے اپݨے بھرا یتیم نال ظلم کیتا ہس۔ چھوڑ توں بس، اینجھا ڳالھیں نہ کیتا کرو، ایویں فساد ودھدن ویندے۔ زمانہ ہنے کوں تاں کجھ نہیں آہدا۔ او جلالی! او جلالیا! ہاں جی، ہاں جی، کیا ہے؟ بس میڈم شادی کر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیر مبارک۔ سجا نہیں وی ساکوں تاں والا خود۔ اوئے یار، بس تیکوں کیا ݙسوں، سارا کم تھئے جلدی اچ۔ اچھا۔ تے میں تیکوں سݙ نہیں سڳیا اصل اچ، میں سݙݨا سارے کوں ہئی۔ اچھا۔ پر کوئی ڳالھ نہیں، ولیمہ تاں رہندے نا۔ بندہ ݙسیندا تاں ہے یار، آخر ولا ہی وی۔ اوئے ابا، ݙسݨ جوڳا ٹائم تاں بالکل ہئی کائنا، ایویں ٹھا پھا تھئی ہے۔ اچھا۔ ہاں، اے ہݨ کٹھے کریسوں یار، ولیمے تے۔ چلو ٹھیک ہے، ولا ساکوں یاد رکھیں۔ اوئے کون ہے اوئے؟ کون ہے اوئے؟ باقی دے آیا ٻیٹھی۔ میں ہی نا دوست مبارک ݙیوݨ آیا ٻیٹھا جلالی۔ بھلا ایویں گھر اچ آویندے پیا۔ ہاں۔ تے ٻیا ہݨ ٻاہروں کھڑ تے دیوار والے پاسوں آکھ تے مڑی بھڄ ونڄے، بب تے ہی کھڑا میں۔ اوئے عقل کر، اوئے عقل کر، گھر اچ ہݨ خود صرف یاریں کوں سݙواوݨ پئے ڳئی۔ اے وت تیرا نواں ڈرامہ شروع تھیندا پئے۔ اوئے چلو میرا پتر، چل کہیں دے گھر ہی میں نہیں آندے۔ واہ یار واہ، واہ تیری گھر عزت ہے۔ ہی سانگے آیوں تیرے کنے۔ چلو بس چھوڑ یار توں۔ نہ، کیا چاہندا کیا ایݙے والا؟ کیا کݙے والا؟ کݙے والا؟ کݙے کیا کھاڑا بڑائی کھڑی کشتی ہے؟ نہیں، کشتی کیا مطلب؟ بھئی ہݨ سارا کوئی یار ہی ساکوں ملݨ نہ آوے، گھر کلے تیݙے دا ہے؟ اوئے ابا، تیݙا ہی گھر ہے، میں ایندے آکھیا جو بھئی تیݙا گھر نہیں، توں ہی بھرا ہیں۔ لیکن اتھاں کر غیر جوان کیویں گھر اچ ٻلہائی ٻیٹھی؟ پہلے تاں کہیں نام دھیان، اے وا نواں ہݨ کم شروع تھی ڳئے۔ ایہو میکوں پتہ ہے، ایہو شادی دے ساڑ ودے نکلدن ہر ڳالھ تے۔ اݙوں بھرجائی کڈھیندی ودی ہے، اتھوں اے توں کڈھیندا ودی۔ بھائی، میری ڳالھ سݨ، تیکوں زیادہ اعتراض ہے نا، توں میکوں انج کر، بس۔ او خیر ہے، کیا تھی ڳئی؟ پاگل تھی ڳئی کیا؟ اوئے پاگل آ، ہݨ گھر، ہݨ انج تھیووں۔ بس اے انج تھیسے تے ایہو تماشا مکسے۔ میکوں کائنی پتہ، میکوں انج کر تے مطلب کر، بس۔ اے عقل کر، عقل کر، میں تیرا وݙا بھرا ہاں، پیو دی جاہ تے ہاں، میݙے اڳوں کیویں ٻولیندا کھڑی وے توں؟ کیا ٻولوں؟ تساں ہی وݙے بݨو تاں، کوئی وݙا شݙا کائنی، ہݨ ہر کوئی اپݨے گھر دا آپ وݙا بݨسے۔ ہا، توں انج کر بس۔ ہاں، میں تاں فیصلہ کیتی کھڑا۔ کیا کیتی؟ بس اتھوں ݙے دیوار، اے ٻا پاسا میݙا، اے ٻا پاسا تیݙا۔ اپݨا واش روم ہی علیحدہ بݨاؤ۔ چل، وݙے وے تاں ہݨ وݙے کم کرو، چلو۔ اوئے پاک، دنیا کوں نہ کھلواوے، دنیا والے کیا آکھسن کہ ݙو بھرا ہن، اوہے دیواراں ݙتی ٻیٹھن گھر دے وچ۔ کیا نک پیو دا رکھویسیں؟ کیا پیو دا نک رکھویساں؟ ہیں؟ تساں تاں چاہندے وے پوری وستی والے کھلن، ہیں سانگے ہر ڳالھ لڑائی وچ پاتی امدو۔ ہیندے کنوں پہلے کہ اساں ہک ٻئے دا سر پاڑوں، توں ادا چپ کر تے نہ ایویں لکیر پھیر بس۔ او یار، عقل کر کجھ، کیا کیتے انجو انج تھیووں، کیا تھی ڳئے جی ڳالھ؟ کیا تھی ڳئے، رہ کیا ڳئے؟ انج تھیوݨا ہے بس میں۔ خیر ہے، کتھ دا شور شرابہ گھتی کھڑے وے؟ بس اوہو جیڑھا گل کھلݨا اڄ کھل ڳئے۔ جوان آہدے میں انج تھینا تے اتھوں دیوار ݙیوو بس، میکوں علیحدہ کر ݙیو۔ آخر نکل آئی ہے نا ڳالھ۔ ساری نکلی ہے۔ جیڑھے تورے نکلدے ودے نا، اوہی میں سݨدا ودا۔ ݙیکھ، ݙیکھ ہݨ ایندے توں کم۔ انج تھیسوں نا تے سکون آویسے۔ میں دیوار ہی اتنی اچی رکھویساں، ہک ٻئے دی شکل نظر ہی نہ آوے۔ ہا، پلستر کرویساں، آواز تک نہ آوے۔ ہا، ایہو تہاݙے ساڑے مک ویسن ولا۔ شکر ہے ساݙی شکل کہیں ݙیکھسو تے ساڑ ہی مکا ویسے۔ ݙٹھی، ݙٹھی، راضی ہے اندروں۔ چلو ٹھیک ہے بابا، جو تیکوں چنڳا لڳے بس کر۔ میں تاں آہدا دنیا نہ کھلے، میں تاں ہیں وجہ تیݙی منت کرنا کھڑا ہم، لیکن توں گھر بݨاوݨ والا نہیں، ہݨ اڄاڑݨ والی سوچ رکھی کھڑی۔ بس اوں جیڑھا وسدا پئے ہیں، وسݨ کنوں اڄڑݨ ٹھیک ہے ساکوں۔ ہا، اپݨا انجو انج رہو۔ کیویں؟ ہاں، وساوݨ والے ٻئے ٻوتھے ہوندن۔ ہاں، ٻوتھے ہوندے، ایݙے تاں بلا ݙٹھے نہیں، امب لڳے پن۔ اوئے، اوئے، بندے دا پتر بݨ، تیکوں میں کتنی واری آکھے بھڄائی دے اڳوں نہ ٻولیا کر۔ او جو مرضی ٻولے کھڑی، ایہو مسئلہ ہے گھر دے وچ۔ ساݙی ڳالھ تے تلوار والی کار لڳدی ہے۔ اݙے پھل ڈھاندے پن، پھل۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، بس چھوڑ، نہ ٻول بس۔ جیڑھا ہݨ فیصلے او کیتی کھڑن، جیڑھے ڳݨی پہلے کھڑن، ہݨ انہیں تے کیا ڳالھ اساں منیسن۔ بس ٹھیک ہے، بݨاوݨ ݙیو دیواراں، ݙیو ابا، جیویں دل کرے وے۔ ہک ڳالھ سݨی ونڄ۔ بس ٻی سݨواؤ۔ مال دا کیا کرݨا ہے؟ کیا کرݨے مال دا؟ انجو انج، ادھی ادھ۔ اوہی سوچی ودو۔ تے ٻیا میں او ایویں ݙے ݙیساں، لکھیں روپے دا مال ہے۔ ہاں، ساݙے حصے دے جیڑھے جانور ہن، ساکوں ݙیو، میں اوویں ویچݨے ہن۔ اگر جانور نہیں ݙیندے، پیسے چا ݙیو بس۔ اے ڳالھ۔ اے ڳالھ سچی آ، توں تریسی چوکی پنجی۔ چلو ٹھیک ہے، مال دا کر گھندوں، توں آپ یار دیوار کر کیا گھندوں، کرو۔ بس ٹھیک یا، ہݨے کروں خود۔ ݙسا نا کیویں۔ جیویں دل کرے، ہݨ توں رکھی کھڑی نا اپݨے دل وچ، سارا کجھ سوچی کھڑی، ہݨ اوویں بݨیندا ونڄ۔ میݙے نوں اور کوئی اعتراض کائنی، اپݨا میں ہاں، ماندا ہے سارا کجھ تے ݙیویس۔ مال تے رکھݨا ہے نا، اساں اوویں ویچݨا ہے۔ رکھ گھنساں میں۔ چوکھے پیسے ݙیسو؟ 2 لکھ ݙے ݙیساں تیکوں۔ بلے، چوری دا مال ہے، 2 لکھ، لکھیں روپے دا مال ہے، 2 لکھ ݙیسوں۔ میں آپ ریٹ لویساں، جیڑھا لڳسے، ادھی ادھ تھیسے، بس۔ ٹھیک ہے بابا، توں ریٹ لوا، جیویں تیرا دل کریندے، جیویں توں راضی رہندی، اوویں راضی رہے، بس۔ ساکوں معاف کر۔ میکوں نہ راضی کر، ہیں کوں کر، ہیں کوں۔ چھوڑ۔ توں ہوں کوں کر۔ بس رہݨ ݙے، نہ۔ میں جانو، کیویں والا؟ آئی اے چس۔ سݨا نا۔ کیا ڳالھ ہے؟ گھنٹے توں کیا ݙوری ہاویں، کیا سݨدی پئی ہاویں؟ ایݙے آدھی تے رولے چلدے پن، گھنٹے بعد کیا حال ہے؟ تیرا تاں اوہو کم ہے، ساری رات روندے رہ ڳئے، سویرے پچھے کون مرے؟ پیو میرا مرے۔ میں ݙیندا پیا دیوار، آپاں ایݙے تے اے ایݙے، بارڈر بݨدے پن ہݨ۔ ہاں۔ سچی؟ میں آہدا سچی مچی، مستری کوں میں سݙم نا، ایہو کٹا تے کڈھواؤں۔ ونڄ، ونڄ، جلدی ونڄ، سݙ آ۔ ہائے، ہݨ تاں خوش ہے نا؟ ہاں، ٻہوں خوش ہاں۔ رولا ہی کوئی کرا پیا، آپاں تے کھیݙسوں پئے، ٻہہ آ کے، ٻہہ۔ آؤ سئیں، آؤ۔ ملو۔ مستری صاحب۔ جی۔ اے میکوں ݙیو، ایتھے رکھ ݙیو، کیا ہے؟ چوری دی ہے، ایتھے۔ دیوار ݙیوݨی ہے، اتھوں کے لا تے او جتھوں آئے نہیں صاحب۔ اچھا۔ او سامݨے جالی والا دروازہ لڳا کھڑے۔ ہاں، ہاں۔ اتھاں تک ݙیوݨی ہے۔ اچھا۔ تے جیڑھی دیوار ہے نا، سینٹر جیل کنوں 3 فٹ اچی ہووے۔ کیوں؟ وستی جنگ شروع ہے کیا تہاݙی؟ پترا، جنگ کیا، میں میزائل فٹ کرویندا پیاں؟ اے وݙی جنگ ایویں سمجھ گھن، وستی اچ نہیں، گھر اچ شروع ہے۔ اچھا، گھر اچ جنگ ہے؟ انجو انج کرݨا ہے، پرلے پاسے وݙا بھرا، اورلے پاسے چھوٹا بھرا۔ آواز تک نہ آوے، ایہو جی دیوار بݨاویں۔ اچھا، اندازاً چوکھا فٹ ہووے؟ ایہو اندازہ انتھائیں توں لا۔ توں لا نا، توں آہدا پئیں او آسمان تک ہووے، اتنا تاں میں کر نہیں سڳدا۔ بھائی جان، میں زیادہ توں زیادہ 10 فٹ دیوار، 15 فٹ، زیادہ توں زیادہ 20 فٹ، ہیں توں اتے میں کوئی دیوار نہیں ݙٹھی ہے جیڑھے توں حساب کتاب لائی ودی۔ بھائی، توں ݙٹھی ہے یا نہیں ݙٹھی؟ ہاں۔ جتنے فٹ تیکوں میں آکھاں توں اتنے فٹ بݨاوݨی، بس ڳالھ ختم۔ ٹھیک ہے، اے چھت ݙیکھدا پئیں؟ ہاں۔ اے چھت کنوں لا تے اتنی اچی دیوار ہووے۔ رولا ہی کوئی نہ پوے۔ کوئی ڳالھ کائنی، سلھاں تساں منگویسو یا میں منگواواں؟ سلھاں میں ݙو ٹرالیاں آکھ آیا میں، تساں کتھوں منگویسو؟ گھر بݨیندو؟ اچھا، اے گھر تہاݙا اپݨا ہے؟ نہ، چوری دا ہے۔ ݙسیا کائنی میں تیکوں؟ اے ٻئے پاسے وݙا بھرا، اے ٻئے پاسے چھوٹا بھرا، یعنی کہ میں بقلم خود آپ انجو انج تھیندے پیوں۔ تاں انج تھی ونڄو، دیوار کیوں ݙیویندے پئے وے؟ کیویں انج تھی ونڄو؟ بھئی اساں تھاں صرف علیحدہ علیحدہ کرنے۔ اوئے پورا گھر علیحدہ کرنے، تیکوں مسئلہ کیا ہے؟ میکوں تاں لالا مسئلہ کائے نہیں۔ اے تساں جیڑھے انج تھیندے پئے وے نا، اے میں سمجھ دلی اچ دیوار آ ڳئی ہے۔ توں میکوں مشورہ نہ ݙے، چپ کر تے اتھاں ایویں دیوار ݙے۔ سمجھ آئی؟ تساں اپݨی دیوار ݙیو، دلیں اچ فرق کݙاں دا آ ڳئے، تیکوں کائے نہیں پتہ۔ توں چپ کر تے دیوار لیک بس۔ ہا۔ اچھا لالا، میکوں ہک ڳالھ ݙساؤ، تساں سکے بھرا وے؟ ہاں، سکے بھرا سے، تیکوں کوئی اعتراض ہے؟ یار، اگر سکے بھرا وے تاں ولا کیوں انج تھیندے پئے وے؟ بھرا تے بھراواں دے ٻاہواں ہوندن۔ اے ٻاہواں کپیج ڳئن بس۔ ہوون پئے ٻاہواں، میں ݙٹھم۔ وݙا بھرا ہے، وݙے بھرا والا سلوک جیں ویلے نہ کریسے، دیوار ہی ݙیسوں نا۔ کیا تھئے سئیں، کیا ہے؟ ابا کیویں آیا ودی، خیر ہے؟ کیویں کیا؟ مستری ہے، دیوار ݙیویندا پیا۔ ݙیواؤ بھلا، کیا ہے ہݨ؟ کیوں نہیں ݙیویندے؟ ہیکوں پتہ ہے کیا سوال جواب دی پئی ہے۔ میں تاں آہدا پیا ہیکوں، میں کہیا میں تساں اے دیوار نہ ݙیواؤ، تساں ایویں بھرا، ٹھیک ہے، تساں برتن انج کرو، اپݨے بسترے انج کرو، ٹھیک ہے، اے دیوار نہ ݙیواؤ۔ میں ایہو آہداں، لیکن ہݨ پرلے دے دماغ تے پتہ نہیں کیا خماری آئی کھڑی ہے، کیا سوچی ودے۔ میں تاں آہداں بھئی دنیا کوں نہ کھلواؤں، ݙو بھرا ایسے، ساری دنیا دے اڳوں اے ڈرامے نہ کھولوں۔ ایہو گھر کلا رہݨ ݙیو، بھاویں انج انج چلھے بݨا گھنوں، او گھر دے وچ ٻاہر تاں لوکیں کوں پتہ کائنا لڳسے۔ اوئے مستری، پہلے وکیل آویں کیا؟ ݙوہی پاسوں کیس لڑݨ پئے ڳئی، تیکوں آکھے توں دیوار ݙے، ایں نہ کرو، اوں نہ کرو۔ کیا ہے؟ کتاباں لکھیندی، مشورے ݙیندا پئی۔ یار میری ڳالھ سݨ چھوٹے، میں پوری زندگی ایہو جیہا کم کیتا کائنی۔ کیہو جیہا؟ ایہو جیہے ݙوہیں بھراواں دے دیواراں ݙے تے بھراواں کوں انج انج کرواوے، ایہو جیہا کم میں کائنا کریساں لالا۔ او کائنا کریساں، تیکوں پیسے نال مطلب ہے، کیا ہے تیکوں؟ میں بھائی جان اے بھراواں دا دیوار نہیں ݙے سڳدا۔ کیوں؟ بس میݙے دل کوں پچھ جو میں ماء پیو دا کلہا، میݙا کوئی بھرا کائنی۔ میں سکدا رہ ڳیاں جو میݙا کوئی بھرا ہووے ہا۔ جیڑھے میں اڄ تساں ݙوہیں بھراواں دی لڑائی ݙیکھدا پیاں نا، تے میکوں خود کوں دل توں بڑا ݙکھ محسوس تھیندا پیا۔ اے محسوس کوں رہݨ ݙے، تیݙا بھرا ہووے ہا، ہووے ہا نا، توں دیواراں ݙیواویں تاں میں مستری ہوواں اوں جا تے۔ بس ایکوں سمجھ کائنا آمسے، توں اگر دیوار ݙیوݨی ہے تاں ݙے، نہ تاں ونڄ۔ نہ لالا، میں اے دیوار کائنا ݙیساں، کیونکہ میݙا ہاں جیڑھا ہے نا ختم تھی ڳیا، میں دیوار کائنا ݙیساں۔ اوئے دیوار کائنا ݙیسیں، ساکوں ٻئے مستری مر ڳئن کیا؟ ڳالھ اوندی ٹھیک ہے، آپاں بھرا جدا نہ تھیووں، سمجھدار تھی۔ اگر زیادہ ہی تیݙا دل کریندا پئے گھر دیوار ݙیواوݨ دا، ول او دیوار نہ ݙیواؤں، ایہو گھر توں رکھ، میں حالی اپݨے سسرال والے پاسے ویندا پیاں، آپے اللہ میکوں فرصت ݙیسے، میں اپݨا گھر کتھی علیحدہ بݨا گھنساں، اے گھر تیکوں بخشایا ہوئے پتر۔ بس ٹھیک ہے، اساں ہݨ ویندے پیوں۔ ہاں تے ٹھیک ہے، میکوں کیا اعتراض ہے، ونڄو۔ ٹھیک ہے۔ آئے وݙے۔ ٹھیک ہے ادا، باقی دا سارا سامان ول کل ٹرالی بھجوا تے چوا گھنسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، جان چھٹی۔ یار ویسے ہک ڳالھ ہے۔ کیا؟ ابا مرݨ ویلے میکوں آکھیا ہس، پوترا اے تیݙا وݙا بھرا نہیں، ایویں سمجھ تیݙا پیو ٻیٹھے، تے ہیندی عزت ایویں کریں جیویں توں میݙی کیتی۔ یقین من، میݙے وݙے بھرا نے میکوں پیو بݨ تے پالے، کݙہیں کہیں شے دی کمی نہیں آوݨ ݙتی۔ تے اڄ میکوں لڳدے میں اپݨے پیو دے ہوں قول دا نافرمان تھیندا پیا۔ میں اپݨے وݙے بھرا نال وی زیادتی کریندا پیا تے اپݨے پیو دی ہوں ڳالھ دی وی نافرمانی کریندا پیا۔ کہ میں کیا کر ٻیٹھا، اے میں کیا کر ٻیٹھا۔ ول کیا ہے، تساں اپݨے دل تے بوجھ نہ پاؤ۔ جلو انہاں کوں رکینے ہیں بھڄ کے، انہاں دے پیراں تے ہتھ رکھݨا پیا رکھیسوں۔ جلو۔ ہاں، تو اے ٹھیک آکھیا جو۔ ادا۔ بھابھی۔ ساکوں معاف کر ݙیو۔ میݙے کولوں بڑی وݙی زیادتی تھی ڳئی ہے سئیں۔ یاد ہے جیڑھے ٹائم ابا مردا پیا ہئی، انہیں میکوں ہک ڳالھ کیتی ہے کہ پترا، اے تیݙا وݙا بھرا نہیں، تیݙا پیو ہے۔ تے اڄ میرے کولوں کیا گناہ تھی ڳئے؟ او میں اپݨے ہوں پیو دی نافرمانی کر ٻیٹھاں۔ او جنہیں نکے لا تے میکوں پیو بݨ تے پالے، اے میرے کولوں کیا تھی ڳئے؟ میکوں معاف کر ݙیو، معاف کر ݙیو۔ اوئے نہ، اوئے نہ، میرا شیر آ، خیر ہے، تیرے کولوں کوئی غلطی نہیں تھئی۔ نہ میں تیرے کولوں پہلے ناراض ہم، نہ میں تیرے کولوں ہݨ ناراض ہاں۔ میرے دل اچ اڄ وی تیری اوہ پتریاں آلی جا ہے اور ہمیشہ رہسی۔ لالا، ٻہوں مہربانی۔ بھابھی، وݙی بھابھی ماں دے برابر ہوندی ہے۔ میں تیرے کولوں وی معافی منگداں تے او وی تیرے کولوں معافی منگدی ہے۔ بھابھی، معاف کر ݙے۔ تساں ݙوہیں ساݙے ٻال ہیوے، اساں تاں کݙاہیں تہاݙے نال کوئی فرق کائنی کیتا۔ لالا، اے میکوں ݙکھاؤ، تساں ڄلو، ہݨ اساں خوش تھی تے رہسوں۔ ہمیشہ تہاݙی ہر ڳالھ منیسوں، کݙاہیں جھیڑا کائنا کریسوں، ہمیشہ تہاݙی خدمت گزاری کریسوں سئیں۔ ڄلو لالا، ڄلو۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔